والذين كسبوا السيئات جزاء سيئة بمثلها وترهقهم ذلة ما لهم من الله من عاصم كأنما أغشيت وجوههم قطعا من الليل مظلما أولئك أصحاب النار هم فيها خالدون۔ و ہمایاں کہ بدیں کار کتگ، آیانی واسطہ بدیں مز ہست، ہمایانی کارانی برابر ءَ۔ و پوشیت آیاں رسوائی، چہ اللہ ءِ عذاباں آیاں ہچ کسے رستگار کت نہ کنت۔ گوشئے کہ آیانی دیم چہ تہاریں شپے ءِ ٹکرے ءَ پوشگ بتگاں۔ ہمش انت دوزہی پہ بن پشت کپنت آئی ءِ تہا۔ آیانی دیم ہنچو سیاہ تر انت کہ گوشئے زاناں شپ ءِ تہاریاں مان پوشتگاں۔ ادا ہمے پدر کنگی انت، ظاہر کنگی انت کہ آیانی دیم بے اندازہ سیاہ تراں و سک بدڈول و بدرنگ بنت۔